ته اوهان جي چهرن تي ڪجهه مرڪون سجايون. اسان جي سنڌ جو تمام پيارو فنڪار آهي بلڪه پاڪستان جو تمام پيارو فنڪار اسان جي سنڌ جي ثقافت ۽ ڪلچر جو ليجنڊ فنڪار آهي. اوهان جي زوردار تاڙين ۾ اچي ٿو قادر بخش مٺو. بزرگو، ڀائرو، دوستو. اديون ڀيڻون سڀن کي منهنجي طرفان اسلام عليڪم. گڏجي دعا ڪريو ته الله سائين گل حسن گل جي والده کي تندرستي ڏي الله ڪري هو سدائين خوش هجي چو مائون جنت جون هوائون هو خوش نصيب ماڻهو جن جي والده جيئري آهي. ۽ گل حسن گل محبتي ماڻهو ڀلي ڪري آيو دوستو ڀلي ڪري آيو. الله هن کي وڏي حياتي ڏي. دانش آرائين صاحب توهان کي مبارڪون هجن. شاعر اسان جا خوش هجن، فنڪار به اسان جا خوش هجن. فنڪار، شاعر پاڻ ۾ جوڙن، هڪڙي زنجيرن. الله سائين هنن کي سدائين خوش رکي. اسان جو ڪلچر، اسان جي ثقافت، اسان جي سڃاڻپ ٽوپي اجرڪ. ۽ الله سائين بينظير صاحب کي جنت فردوس ۾ جڳهه ڏي، مون کي روس موڪليائين، جرمن موڪليائين، روس ۾ مون اجرڪ جو پٽڪو ٻڌو، مون کي اتي اڍائي سئو ڊالر تي مليا اجرڪ جا، جيڪا مون هالن ۾ 120 رپئي ورتي هئي، پر مون نه وڪي، انهي ڪري ته مون چيو ههڙي شيء هتي ملندي ٿورئي. انهي انگريز مون کي ڏاڍيون منٿون ڪيون، پر هيڪ نٿو وڪڻي ته مون کي خالي مٿي تي اهو پٽڪو پنهنجو لاهي ٻڌ آئون هڪڙو فوٽو ڪڍايان. مون کي چيائين ڏيکار ٺهيل ڪيئن؟ اها اجرڪ اصل اجرڪ هئي. اڄڪلهه جي ته نقل به اچي وئي، چئنا جو مال. ته هو پريشان ٿي ويو، ڪمال! مون چيو هن مان ڌاڳو هڪڙو اجرڪ مان ڪڍ، سڄي اجرڪ تنهنجي فري آهي، ائين ٿو ڏيان. ته اجرڪ اها اسان جي آهي. الله سائين توهان کي خوش رکي. سڀاڻي اخبار ۾ ڏجو، هيٺان لکجو تلاش گمشد. ۽ ڳائڻا اسان جا خوش هجن. فنڪار ويچارا محبت جا سفير ماڻهو. اڳي فنڪار ڳائيندو هو هن جو انداز پنهنجو قصا کڻندا هيا. ها ها سڪ ۽ سنگت جو يار سڳ. ڪجهه تون ٿو ڇڪين ڪجهه مان ٿو ڇڪيان. هيء لڪ ڇپ جي راند سڄڻ. ڪجهه تون ٿو لکين ڪجهه مان ٿو لکان. غم درد جدائيء جو جنهن کي منهنجا ڀاء. ڪجهه تون ٿو پٽين ڪجهه مان ٿو پٽيان. هيء پٽڻ جي راند سڄڻ سڄي زندگي پورو. رٺائي هجن پر هجن حياتي رٺائي هجن پر ڍول وارو ڪيڏانهن ويو اجائي کي. فنڪار ويچارا گذاري ويا، چهرا بدلي ٿي ويا آهن، ڪلام ساڳيا آهن، صديون گذري وئي ڪلام ساڳيا آهن. هڪڙو فنڪار ڳائي ٿو ريڊيي تي ته هن جو انداز پنهنجو. جهڙي تئي مست جواني، تهڙي آ رات سهاني، جهڙي تئي مست جواني، تهڙي آ رات سهاني، رم رات ڪريون پيار، ڇڏي وڃان وڃان، ڇڏي وڃان وڃان، ڇڏي وڃان وڃان، جهڙي تئي مست جواني. هاڻي اهو ئي گانو ڪنهن چينل تي، جهڙي تئي مست جواني. هاڻ چينل تي اهو ڪلام. جهڙي تئي مست جواني، تهڙي اها رات سهاني. ۽ موبائل فون به ڪمال آهي. ننڍڙا ٻار موبائل ۾. گونگا ماڻهو به موبائل تي ڪندا. نه ڪو ٻڌي نه ڪو سڻي رڳو ڪنڌ پيو لوڏي جهڙو ڪتو پاڻي مان ترندو اچي.